کوئٹہ ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ کرانی روڈ ءَ لوگ ءَ گیس لیکیج ءَ تراک بیتگ۔ تراک ءِ آسر ءَ چار مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیس لیکیج بوتگ، چرشی سبب ءَ تراک بیتگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ واستہ 4 کروڑ 80 لکھ ڈالر گیشی فنانسنگ ءِ منظوری داتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا فنڈ صوبہ بلوچستان ءِ آپ ءِ بابت ءَ منصوبہ ءِ سرا ہرچ کنگ باں۔ بلوچستان ءِ ضلع سبی ءُ آئی ءِ کش ءُ گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بوتگ، چشکہ زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ بنجل سبی ءَ چہ 60 کلومیٹر دیر گوریچانی روکپت ءِ نیمگ ءَ بیتگ۔ کندکوٹ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ کسانیں نودربر ءَ ہوار دو مردم ءِ کوش بوتگ۔ اے ویل ءَ دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ۔ ویل ہما وہد ءَ پیش اتکگ وہدے چک اسکول ءَ روگ ءَ بیتگ اَنت۔ راہ ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسر ءَ بیران بیتگ اَنت۔ ویل ءِ ہلاپ شہر ءَ زہرشانی ہم کنگ بوگ ءَ اِنت۔ کراچی ءَ واٹر ٹینکر ءُ گاڑی ٹکر ءَ چہ ورنا ءُ زالبول بیران۔ ریسکیو حکام ءِ ردا بنارس چوک ءِ نزیک واٹر ٹینکر ٹکر ءَ چہ ورنا ہما موہ بیران بیتگ۔ بیران بوتگیں ورنا ءِ پجار 25 سالی شاکر اللہ ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ راہگیرے بیتگ۔ قومی اسمبلی اسپیکر ءُ ایرانی سیکرٹری سیکیورٹی کونسل ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ سرا گپ بیتگ۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ گوں ایرانی سپریم نیشنل سیکیورٹی کونسل ءِ سیکرٹری ڈاکٹر علی لاریجانی ءَ گوں گند ءُ نند بوتگ۔ اے درگت ءَ پاکستان ءُ ایران ءِ سیادی، دمگی سلامتی، پارلیمانی کمک ءُ اقتصادی شراکت داری ءِ سرا گپ تران بوتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال خان ءَ گوشتگ، سرکار صنعتی پڑ ءِ واستہ لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ واستہ گامگیج زیرگ ءَ اِنت، دانکہ صنعت ءِ سرا بار کم بہ بیت، ملکی معیشت ءُ سرمایہ کاری ءَ فروغ برسی۔ مراگش ءَ تران کنان ءَ جام کمال خان ءَ گوشتگ کہ سرکار معاشی چیلنج ءَ جوانیں وڑ ءَ چارگ ءَ اِنت۔ سندھ حکومت ءَ ورلڈ بینک ءَ چہ سرکولر ریلوے ءُ کراچی سکھر ہائی اسپیڈ ٹرین ءِ واستہ کمک ءِ دزبندی کتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ ورلڈ بینک ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ اربن موبلٹی ءِ گہتری، ٹرانسپورٹ سسٹم ءِ مضبوطی ءُ جتائیں ماڈل ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ شرجیل میمن ءَ ورلڈ بینک ءِ کمک ءَ چہ برجاہ یلو لائن بی are T منصوبہ ءِ سرا ہم ڈل ءَ بریفنگ داتگ۔ ڈپٹی کمشنر کچھی کیپٹن ریٹائر جمعہ داد خان مندوخیل ءَ ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال برقرار ایر کنگ ءُ ناوشگوار ویل ءَ چہ رکگ ءِ واستہ دفعہ 144 نافذ کتگ، ہما کہ 10 دسمبر سال 2025 ءَ برجاہ بیت۔ نوٹیفکیشن ءِ ردا ضلع ءِ درستیں قانون نافذ کنوکیں ایجنسی ترندی ءَ چہ احکامات ءِ سرا عمل درآمد یقینی جوڑ کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ خضدار ءَ خان خدائے داد خان ءَ سال 1871 عیسوی ءَ ادا قلعہ جوڑ کنائینتگ۔ اے قلعہ خضدار شہر ءِ عین نیام ءَ اِنت، ہما کہ نوں پرشت پروش اِنت۔ اے قلعہ ءِ نشان ہم پش نہ کپتگ اَنت۔ محکمہ آثار قدیمہ ءَ اے نیمگ ءَ اگاں توجہ نہ دات، گڑا اے تاریخی قلعہ ہم گار بیت۔ کوئٹہ ءَ صوبائی الیکشن کمشنر علی اصغر سیال ءِ سروکی ءَ بلدیاتی گچین کاری ءِ درگت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گچین کاری ءِ مانیٹرنگ ءِ تیاری ءُ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ الیکشن آفیسر مانیٹرنگ، طریقہ کار ءُ پول ڈے ءِ بابت ءَ تفصیلی بریفنگ دیگ بیتگ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ یونیورسٹی آف مکران پنجگور ءِ دومی سینیٹ دیوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ صوبہ ءِ پبلک سیکٹر یونیورسٹیاں پنجاب ءُ سندھ ءِ معیار ءِ برابر آرگ ءِ واستہ آسراتی دیگ بہ بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، قومی سلامتی مئے اولی ترجیح، پاکستانی فوج، صوبائی ءُ بنجاہی سرکار ءَ گوں ہمک وڑیں کمک برجاہ داریت۔ پاکستان دمگی سالمیت ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ راجی وحدت ملک ءِ اصل طاقت ءُ دژمن ءِ عزائم ءَ ہواری ءَ گوں بے سوب کنگ بنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سینیٹ ءُ قومی اسمبلی ءِ دیوان لوٹ کتگ۔ سینیٹ ءِ دیوان 27 نومبر ءَ لوٹ کنگ بیتگ، جبکہ قومی اسمبلی ءِ دیوان پارلیمنٹ ہاؤس ءَ بیت۔ دوئیں دیواناں اہمیں قانون سازی کنگ بیت۔ ربالکار دفتر خارجہ طاہر حسین اندرابی ءَ دنیا ءَ چہ لوٹ کتگ کہ بھارت ءِ گیش بیوکیں اسلاموفوبیا ءُ اسلامی ورثہ ءِ پادمالی ءِ سنجیدہ نوٹس زیرگ بہ بیت۔ ربالکار ءَ گوشتگ، بابری مسجد دیرگی محیط تاریخی عبادت گاہ بیتگ، ہما کہ سال 992 ءَ انتہا پسند ہجوم ءَ شہید کتگ۔